الله اكبر الدين اسلام الدين اسلام زندہ باد شتر تارا ووٹ کے نے جابے تارا ووٹ کے نے جابے تارا شتر تارا 7 تاریخ کے নির্বাচন مانی لا علی شنا بھائی کری نامول گوما بادہ اسبے چکھانے لڑائی ہوے چکھانے دین دیش پتاکا تولی کرچے সেই স্বাধীন দেশে আজকে তারা ফরিন দাগে রচনা করেছে আওয়ামী লীগের ইতিহাসে এই তিন